ጽላት ዘሙሴ ሰላም ጥዕና ሃበለይ ከመይ ኣለኻትኩም ተኸታተልቲ ሚድያ ጽላት እምበኣር ከስለማዓንቲ ኸዓ ኣባ ጳውሊ ምስ ሰይጣን ቀይዶም ዝገበርዎ ቃለ ዝርርብ ካልኣይ ክፋል ሒዝናልኩም ቀሪብና ኣለና ንኽትከታተሉና ብኽብሪ ንዕድም። ኣባ ጳውሊ ሰይጣን ካብቶም ጀመርቲ ሰባት ኣብ ሓደ ሓዲርካ ብሓጢአት ክተውድቕ ዝሕግዘካ እንታይ እዩ ብሎ። ሰይጣን ከዓ ሰብ ብእግዚአብሔር ሕጊ እንተጸኒዑ ኣብ ዝኾነ ሰብ ክሓድር ኣይከኣለንን፣ ነገር ግን ፈጺሙ ይቕረ ባህሊ እንተዘይኮይኑ ካብ ሕጊ እግዚአብሔር ንእሽተይ ርሕቕ እንተኢሉ ከምኡ እውን በብግዚኡ ሽም እግዚአብሔር ዘይጽውዕ እንተደኣ ኮይኑ ክሓድር ወይ ከዓ ክሰፍር ሓይሊ ይረክብ በሎም። ስመ እግዚአብሔር ምጽዋዕ ዝበልኩኻ እውን ብፍጹም ሃይማኖት ኮይኑ በስመ አብ ወወልድ ወመንፈስ ቅዱስ አሐድ አምላክ ማለት እዩ። ሕፃን እውን እንተኾነ ቅድሚ ጥምቀቱ እንኡ ስመ እግዚአብሔር ዘይትጽውዕ እንተደኣ ኮይና ኣብ ዝዋኑ ብትምህርተ መስቀል ዘይተማእትብ እንድሕርቲ ኮይና ምሕደሪኡ ንኸውን። ዳግማይ ውልድን መዕበይትን ነዚ መንፈሳዊ ስራሕ እንተዘይሰሪሖም ኣብ ህፃናት ክንሓድር ስልጣን ኣለና በሎም። ዳግማይ ሰበይትን ወድን ንምምርዓው ኣብ ዝፈቐድዎ ዝተወፈትውልን ግዜ ኣቐዲሞም ብጸሎት ካህናት ብክርስቶስ ስጉኡን ደሙን ሓደ እንትኾኑ እንትቆሩ ስልጣን የብልናን። ኣብ ዓራቶም ሓደ ኣብ ዝኾኑሉ ግዜ ስሙ ብምጽዋዕ ናብ ፈጣሪኦም እግዚአብሔር እንትጸልዮም በዚ ጽቡቕ ግብሮም ሓይልና ይደክም እዩ እሞ ኣብኣቶም ደቆምን ስልጣን የብልናን። ነገር ግን ካብዚ ኩሉ መንፈሳዊ ስራሕ እንትርሕቁ ንሕና እውን ኣብ ደቆምን ኣብኣቶምን ንሓድር ንስልጥነሎም፣ ሰላም ነስእኖም፣ ናብርኦም ጽልእን ክርክርን መወዳእትኡ ምፍላይን ምፍታሕን ይኸውን። ኩሉ ሰብ ስም እግዚአብሔር ተጸዊዑ እንተዘይጸለየ ዘለናዮ ኩሉ ንገብሮ ንዓለም ኩሉ ስዒርና ንገዝኣ ብዘለና ዓቕሚ ንቃለሶ በሎ። ኣባ ጳውሊ ዳግማይ ንመላእ ህዝቢ ዓለም እትፍትኖ ብምንታይ ስራሕ እዩ በሎ። ሰይጣን ከም ትምኒቶም ንምርምሮም ፍትኖም ክፍተት ዝኽእልሉ ስጋዊ ሓሳብ ዓፂቕና ነቕርበሎም ነጸብቐሎም እውን ብኹርዓት ብትምሕሕቲ ነቃጽሎም ህራስን ዝሙትን ክምነዩ ነምጽአሎም ጾም ከይጾሙ ጸሎት ከይጽልዩ ንገብሮም ካብ ስጉኡን ደሙን ካብ ናይ ሰናይ ተግባር ኩሉ ነርሕቖም ወግሐ ጸብሐ ኣብዚ ዓለም ብምሕሳብ ብስኻር ብሓሶት ብቂምን ቅንእን ብሓሶት ብምስክር ወርቅን ብርን ብምፍታው ስንፍና ንሰብ ብምጽራፍ ወእሙሮኦም ከም ዝሃስስ ከም ዝጠፍእ ንገብሮም። ንቅዱሳን እውን እንተይቀረየ ዘለዓለማ ህይወት መንግስቲ ሰማያት ክስእኑ ልቦኖኦም ካብ ፍቅሪ እግዚአብሔር ክርሕቕ ቃል ኪዳኖም ክሓድጉ ብዝተፈላለዩ ምክንያት ብዘለና ሓይሊ ንዋግኦም በሎም። እንደገና ኣባ ጳውሊ ንሰብ ከምዚ ጌርካ ክተጥፍእ ሓይሊ ከመይ ትረክብ በሎም። ሰይጣን መለሰ ከምዚ እውን በሎ ንሕና ሰብ ንምጥፋእ ሓይሊ ስልጣንን ንረኽቦ ሓሳብና ስዒቦም ሓጢአትና ደጋጊሞም ዝሰርሑ ሕሱማትን ዘመውትን ኣመንዝራታትን ከምኡውን ፈጺሞም ዘይንገድፎም ሰባት ነዚኦም እዮም። ሓለዎኦም ቅዱሳን መላእክቲ ስለ ኣባ ነብሶም ሓጢአቶምን እንትርሕቅዎም ኣብ ግዜ እዚ ንሕና
أبزيهم نورتع كفو قبر كله فاتيهم كم صرحون قورام أو عالم ذلو خطأتن سفنان سرحتي دنقرنان كله كم صبو أمسينا نرئيهم صبو بممثال بحلمي بحاسوت نسحاتهم عز عالم أننا نرى كاب سوغن كنتفق نحنا كيف تنايو كاب عالم زفلا يلان ولو نحنا نزاهيك نصارفن كنقفن تزيكالنا سبات نفتاريهم ندنقل مريامن قدساتن ملائكتن قدسان صادقان نمصرافن نمنقافن كتسو نغبرهم ነገር ግን በሐቅ ወለካለሁ አዋዲም ኻዝ ነገር ሐቃት ሪሒቆም ናፈጣሪኦም ብንስሐ እንተዝሙለሱን ስጉን ደምን ክርስቶስ እንተተቀበሉን بنوصم نصحاتن يوحاتن انتخونو نحنا وزياتهم كنهرت حيلي لنا أبا باولي نسخة حساسني أبو حساس بزخنكا قال كابخما يأمن بولو سيطان كما خان زولو نسخة انتزي أمنكا أو زمن مسعات بقالي يأمن مخري يقبولو توي دوليو دقنا سيطان حنت قال كزارة تبادل لي ولو أبا باولي بل تزارر بولو دياولوس جزيفن قولون نزولو وقوي تخيس كريستوس نوز عالم كمز مسط تفلت دوم بولو أبا باولي هو عالم من حام كمز مسط يفلت يأمنون ولو سيطان أقدم أنا فتنو يي استرد لأني كريستوس أملخ ديو ويسر بولو أبا باولي ملسا كم زون ولا شنفت عريي حويين قنوني كورم مسغانا نيوهاري يمو شمو أصويحا مدفع يكالو يو نسخاقن روخسيخا الزرار خاون زرخس أيو سلوزي وزي كتولي يقبأ كان بلو سيطانون موليسو أنت خفوش ما قلنا نسس بزي ما علي نعين متفاع عيدلين لو هاتن ملأكتن انت زي حلوخا نيروم أنا وين كالتفن عخا متفاع أخوخا نيرا بلو اندقانا خمز بلا أنت خفوش ما قلك زاهر النامس بنولو ساعات بوسيحي يمو استعززكو قلتفا خفصن أنمو خير ولو أبا باولي فلما مستراحاني ملكعها انتيك ايركا كاواي كي تسوركا نزحاتتكوخا نجر منم كي حاقاق نجرني بقدس مسقالو أسيركا حيل خان سلطان كان بزركم بولو عليك زاهر شم امحزو بولو ابتكزي سيطان دوم صحاو بيلو ويلي إلو أوي عون ولا أنت خفوش ما قلنا أبسوز فزمو خو صحي كتر لا تقني كتقلص اللي لها أبسوات زغورم تقوارات كاباخا زحاو منم نقر يرلي ولا دحرزي أباب أولي نجزهر أمسجنا ساعات وصحو تولى لخمو نمنيخا التمسجن أو تمسجن مسجنا روحكم تأيو اسكن جرني أردني ولا دياولوس أو سفتنا لقديم مسجنو بأندوت تفتري وما شو محو نزخنا برهانات نزفترنا ونسجدلن إن مسجنا ساعات لنا نبر نتقوملن تقمن كورن يبلنا ولا ساعات حلنا تدي مسجنا نورين خلنا ولا أبا باولي وتسجدون تمسكون فقاركم دي ويس بزي فقاركم بلو دياولوس بقد ينبر دسيلنا ينمسكونون بلو أبا باولو مخنياتهم تأيو يلو حتى دياولوس كعمل لسا كم زبالة كاب كبرنا توارينا سألمات كنكدن ندحار حسابي بلنا دسيلنا ون أين مسكنن سلازي كسعلومي مسجانو فتصيمنا قايتنا يفلتن
بلو أبا باولي ندياولوس ناس سماي وصلكم قال ملائكتي سمعوا ديهم بلو نسخعا فتصيمنا أين وصن ولو أبا باولي سلمت أيو زيت وصو ولو دياولوس ون كاكبرنا دحر مرادنا بتعمان سلطان ناو نقرب أي فكرنان ولو أبا باولي سوات نسخاتكم ناس سماي كتوصون مس ملائكتي كم تزارون زارو دعا حاسيم اليوم إلى حتتو أزين كالة تحتتاتن أو كسالة معرف حزنا لكم كنقربنا نلومي أو زنبك وسوهات لأجزابير ولا لا تدنقل ولا مسكول سلاتي